بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم، فضل و شکر دے نال اڄ دا ولاگ کریندے پئے شروع۔ جئیں ساݙے چینل کوں اڄݨ تائیں سبسکرائب کائنی کیتا تے سبسکرائب کر گھنو تے ویڈیو کوں لائک ضرور کیتا کرو تے بیل آئیکن کوں آل تے پریس کر گھنو، گھنٹی کوں، تاکہ ساݙی ہر نویں ویڈیو تہاݙے تائیں آسانی تائیں پہنچ سکے۔ تے ہݨ کریندے پئے اڄ دا ولاگ شروع۔ اڄ ٻہوں گرمی ہے، بجلی لڳی ڳئی ہے، وݙی گرمی ہے۔ ݙیکھو مال ہلکدا ہے، او چٹی کاں زیادہ ہلکدی پئی ہے، ٻہوں بلا گرمی ہے۔ اڄ ہے ٻہوں ساری گرمی۔ ہݨ بجلی آئی ہے، ایویں ادھا گھنٹہ تھئے، پہلوں کشے کائنی آئی، گھنٹہ کھن نہیں آئی۔ پگھر گرمی کے مر پئے ہیں۔ ایں کھوٹے اچ اساں مال دی اے کھل مال رکھی پئے رہندے ہیں، جیویں بارش شارش آ پوے، کاٹھیاں شاٹھیاں، کھاد ماد۔ تہاکوں میں اݙیں ݙسیا ہمی کہ اساں کوٹھا ہی بݨاوݨے، دروازے گھنے ہیں، ݙیہدے پئے وے۔ چوکاٹھاں ہن، ہک، ݙو، ترے چوکاٹھاں، ہک ونڈو ہے، پروں پروں ونڈو پئی ہے تھئی۔ ہک لیٹرین غسل خانے دی ہوسی، نکڑی ہے جیڑھی ہے۔ ݙو ترے ݙیہاڑاں تھی ڳئے، دھوڑ تھی ڳئی ہے۔ میں لیٹ بݨیندا پیاں ویڈیو۔ ٻکری آ ڳئی۔ ݙیہدے پئے۔ ٻیا ہک دروازہ ہے، او تہاکوں ݙکھلینا، او وݙا دروازہ جیڑھا برآمدے دے اڳوں لویندے۔ اے ݙیکھو اتھاں دیہات دا ماحول، کاٹھیاں ہی اندروں رکھیاں پئین۔ شہراں اچ تے گیس میس ہوندے۔ اے ٻیا اے دروازہ ہے۔ ݙیہدے پئے۔ اے وݙا بھلا دروازہ۔ ہاں، نا، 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 نا۔ ݙیہدے پئے۔ اندھارا ہے تاں ݙسدا صحیح صحیح نہیں۔ میں آکھیا تہاݙے نال اے شیئر کراں چا۔ ݙیکھ گھدا سی تو دروازہ۔ ساݙی چھوٹی جئی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے۔ او ول ملسوں نویں ویڈیو تے، اوتے تائیں ݙیو میکوں اجازت، خدا حافظ۔